نیشنل پارٹی کے قائد، رکن صوبائی اسمبلی، سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ مکران کے عوام کی معاش کا دار و مدار بارڈر پر انحصار کرتا ہے۔ بارڈر کی بندش سے کیچ سمیت مکران کے دیگر علاقوں میں ایک معاشی بحران پیدا ہو گیا ہے۔ اگر بارڈر کھولنے میں مزید تاخیری حربہ استعمال کیا گیا، حالات مزید گمبھیر ہو سکتے ہیں۔ انہوں نے مزید کیا کہا، آئیے جانتے ہیں۔ بارڈر مئے لاپ ایں و بارڈر ءَ ما تکے اسلام آباد ءَ ما گوشتا کہ مئے 20 سے لے کر 30 لاکھ مردم اے بارڈر ءِ سرا نان ورگا ایں۔ ملک ءَ را سستیائیں تیل رسگا ایں، آئی ءِ ڈالر بچگا ایں۔ او ملک ءَ را کسے فائدہ، 30 لکھ، 20 لکھ مہلوک ءَ را فائدہ رسگا، آہانی لاپ ایں۔ بلے بدقسمتی ءَ کسے وہ چمن ءَ بگر تا گوادر ءَ اے تمامیں بارڈر آہاں بند کتا۔ بلکہ لیگل کاروبار ءِ واسطہ ہم بند ایں۔ تو مئے اپیل انت گوں ادارہانی گوما، انتظامیہ ءِ گوما کہ آ بارڈر ءَ پچ بکناں۔ انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو، یقیناً کسے ہرچ پیمیں کسے سنگت احتجاجی پروگرامے جوڑ کناں، نیشنل پارٹی آہانی گوما ہوار ایں، ساری ہم ہوار بوتا، انگت ہم ہوار ایں۔ اسمبلی ءِ توکا، قومی اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا ہم مئے سنگتاں اے گپ دیما برتا۔ دومی مستریں ایشو ادا لا اینڈ آرڈر ئیگ ایں۔ دزی سر عام بوگا ایں، بلکہ مرچی دزی ءِ حال و ایش اتگ ات کہ مرچاں نا لوگانی توکا ہم مردم روگا انت و مردمانی سائیکلاں کسے برگا انت۔ عام روڈانی سرا و دومی ایش اتگ کہ چشیں روچے نے کہ استیں یک و دو لاش گرگ نہ بی، یک و دو مردم لاپتہ کنگ نہ بی۔ اے سہب ءِ سرا ما پاد کاہاں، خدا زانت مئے کرا ہمینچو کسے جنی آدماں کاہاں، کسی ءِ چک برگ بوتا، کسی ءِ برات برگ بوتا۔ تو ما اسمبلیانی توکا ہمے گوشتا کہ اشان لاپتہ مکنے، اشان کسے شما ظاہر کنے، تھانہانی توکا ایری کنے، جیلانی توکا ایری کنے۔ و اگاں کسی ءِ سرا کسے جرمے ہستیں، تاکہ جرم ثابت نہ بی، آئی ءَ را باید ہمیشیں کہ تکلیف بدے۔ گار بوگ و مستریں چینے اذیتیں کہ آئی ءِ فیملی ءَ۔ منی کرا ہر سہب ءِ سرا کاہاں، جنیں آدماں، آنی گواراں، چکاں، ہمینچو گریواں، ہمینچو گریواں کہ مردماں را بزگ بی۔ تو ما سرپد بیں کہ لاپتہ افراد ءِ ایشو، ادا کسے کشت و کوش ءِ ایشو، او ادا دزی و دازی ءِ ایشو، او ادا بارڈر ءِ ایشو، اے اہمیں ایشو آں۔ باید ہمیشیں کہ ادے انتظامیہ، پچہ بازیں چیز ہمیشانی دستا ہاں۔ ایشانا ایڈریس کنگ بہ بی و مخلوق ہم باید ہمیشیں کہ وتی حق ءِ واسطہ پاد بیتیں و آ کسے جدوجہد بکنتیں۔